مرحبا بكم في فيديو جديد من سلسلة المراجعة اللي خصنا على المادة الفرنسية مستوى الأولى بكالوريا. الدرس ديال اليوم والفيديو ديال اليوم غادي نخصوه للتصحيح ديال الامتحان الجهوي المادة الفرنسية لجهة فاس مكناس سنة 2018. على بركة الله. الامتحان الجهوي للمادة الفرنسية جهة فاس مكناس سنة 2018 كنتحط في لابواط ميغفي. دونك نقراو ليكستري التكست اللي عطاونا باش نحاولو نفهموه وناخدو منو الأفكار باش نجاوبو من بعد على الأسئلة. Donc, un vendredi, mon père, gonflé d'orgueil, raconta à ma mère la conversation qu'il avait eue la veille avec mon maître rencontré dans la rue. الأب ديال الطفل كيعاود الأم ديالو بكل فخر على داك لا كونفرساسيون اللي دارت ما بينو وبين الفقيه أو المعلم ديال الولد ديالو اللي تلقاه في لا rue. Le frère lui avait assuré que si je continuais à travailler avec autant de cœur et d'enthousiasme, je deviendrais un jour un savant dont il pourrait être très fier. الفقيه قال للوالد ديالو بأنه إلا كمل بهاد الوتيرة وهاد الحماس اللي كيقرا بيه غيجي واحد اليوم اللي يقدر يرجع عالم اللي يكون فخور به. Certes, ce n'était pas le but que je poursuivais. هنا الطفل كيتكلم قال لك ماشي هذا هو لوبجيكتيف اللي كنت باغي ما باغيش يكون عالم. Le mot savant évoquait pour moi l'image d'un homme obèse à figure très large, frangé de barbe, aux vêtements amples et blancs, au turban monumental. Et je n'avais aucune envie de ressembler à un tel homme. الطفل كيتكلم هنا قال لك لو مو سافون كلمة عالم بالنسبة ليه في ليماجيناسيون ديالو هو واحد الرجل اللي بدين صحيح فيغور تري لارج الوجه ديالو كبير وعامر باللحية او فيتمون امبل اي بلون الملابس ديالو فضفاضة او توربون مونيمونتال عنده واحد العمامة قديمة. جو نافي اوكين انفي دو ريسومبلي ان تيل هوم ما كانش عندي الرغبة انني نكون كنشبه لهاد الرجل هذا لهاد العالم. J'apprenais chaque jour ma leçon parce qu'il me semblait que mes parents m'en aimaient davantage. كنمشي نقرا كل يوم حيت كنظن بأن الوالدين ديالي غيبغيوني كتر إلا كنت كنقرا. Et surtout, j'évitais ainsi la rencontre avec l'enseignante baguette de Cognacier. وبالأخص أنه كيتفادى داك العصا ديال الفقيه باش كان كيضربهم. Je m'étais tracé un vague programme. Jusqu'au déjeuner, j'apprenais avec ferveur les versets tracés sur ma planchette. كان دار واحد البروغرام ديال النهار ديالو. Jusqu'au déjeuner من الصباح حتى للغدا كيحفظ الآيات القرآنية اللي كتبهم على اللوحة ديالو. L'après-midi, je m'accordais 2 bonnes heures de rêve. في العشية كيعطي راسو واحد ساعتان من الأحلام. Tout en faisant semblant de sonder les paroles sacrées. في داك الساعتين اللي كيمشي في الأحلام ديالو كيبقى كيردد الآيات باش داكشي اللي حفظ الصباح باش ما يتنسالوش. À cette récréation, je devais tout mon entrain. Mon esprit s'échappait des étroites limites de l'école et s'en allait explorer un autre univers. في هاد الاستراحة اللي كيعطي راسو في العشية كيهيم بالخيال ديالو لواحد العالم اللي بعيد اللي الخيال ديالو كيديباسي لي ليميت ديال ليكول وكيمشي لواحد العالم آخر. لا il ne subissait aucune contrainte ما عندوش واحد الحدود. Dans cet univers, je n'étais pas toujours un petit prince auquel obéissaient les êtres et les choses. في هاد العالم ما كيكونش داك الامير الصغير اللي كتطيعو داك الاشياء ديالو الصغيره باش كيلعب. Il m'arrivait parfois de devenir homme. بعض المرات كيعيش داك الدور ديال رجل. L'homme que je souhaitais devenir plus tard. داك الرجل اللي كيحلم يكون في المستقبل. Je me voyais simple et robuste. كنشوف راسي بسيط ولكن قوي et robuste. Portant des vêtements en laine grège. لابس ملابس صوفية. الملابس اللي كيلبسوا الرجال الكبار. Les yeux pleins de flammes عينين من يعني
في العينين ديالو كاين داك الشرارة ديال القوة et le cœur débordant de tendresse ولكن القلب ديالو مليء بالحنان والليونة. دونك هذا هو التكست. فهمنا الفكرة اللي كاينة في التكست. غادي ندوزو دابا لي كيسيون. étude de texte. Les questions d'étude de texte عليهم des points. Question الأولى. Il y a 4 erreurs d'information dans ce texte de présentation. Corrigez-les, puis recopiez le texte. La boîte à merveilles est un roman à thèse publié au XIXe siècle. Le narrateur y raconte la solitude d'un enfant âgé de 7 ans vivant aux environs de Fès. دابا غنقراو لي كيسيون كاملين من بعد ندوزو لا ريبونس. حيت نورمالمون في ليكزام ضروري خصك منين تبدا ليكزام قرا التكست، قراه واحد المره او جوج المرات اولا ثلاثه باش تفهمو مزيان، ودوز قرا لي كيسيون كاملين باش تاخد واحد الفكره على لي كيسيون، وكل كيسيون تحاول تعرف فين كاينه لا ريبونس ديالها في التكست حتى تسالي لي كيسيون كاملين. عاد حاول دوز لا ريبونس، ما تمشيش كيسيون بار كيسيون باش ما تلفش منين تلقى دي كيسيون اللي صعاب. قرا لي كيسيون كاملين، عرف كل واحد فين كيتسيتويا في لو تكست، وداك الساعه بدا لا ريبونس كيسيون بار كيسيون. هادوك اللي جاوك ساهلين غتجاوب عليهم، وخلي داك الصعاب اللي ما عرفتلهمش من حتى التالي وترجع لهم. دونك حنا دابا غادي نقراو لي كيسيون كاملين باش نعرفو، ناخدو واحد ديدي جينيرال وندوزو لي ريبونس. La question numéro 2. Répondez aux questions suivantes pour situer cet extrait dans l'œuvre. La question A. L'enfant a repris goût à l'école grâce. L'enfant رجع كيبغي يمشي للمدرسة بسبب واش au changement de décor de Msid أو لا à la venue d'un nouveau frère أو لا à l'achat de nouveaux vêtements. Choisissez la bonne réponse. غنختاروا وحدة من هادو. Avant, pourquoi avait-il peur d'aller à l'école coranique من قبل؟ علاش كان كيخاف يمشي للمسجد؟ داكوغ تنكملوا لي كيسيون ونرجعوا لك لي ريبونس. Le narrateur apprenait ses leçons pour faire plaisir à son maître. الكاتب كان كيمشي يقرا باش يرضي المعلم ديالو. D'après votre lecture de l'extrait, cette affirmation est-elle vraie ou fausse؟ بعد ما قريت التكست هاد لافيرماسيون هادي Le narrateur apprenait ses leçons pour faire plaisir à son maître. واش صحيحة ولا غلط؟ Question B. Relevez dans le texte une expression pour justifier votre réponse. إلا قلت vrai, جيب لنا من التكست la justification. قلت fausse, جيب لنا من التكست la justification. D'accord, ندوزو la question numéro 4. Quel sentiment le père éprouvait-il en racontant à son épouse sa rencontre avec le maître de Msid؟ شنو هي لو سونتيمون اللي كان عند الاب ملي كان كيعاود الزوجه ديالو على شنو وقع مع الفقيه المسيد. داكوغ. بي. La figure de style employée pour mettre en valeur le sentiment de peur est-elle une hyperbole, une antithèse ou une anaphore? Donc, تنشوف. Le frère, question 5, le frère avait assuré au père que si son fils continuait à travailler avec autant de courage et d'enthousiasme, il deviendrait un jour un savant. Refaites cette phrase au discours direct en commençant par le frère avait assuré au père. La phrase dit le frère avait assuré au père que si son fils continuait à travailler avec autant de cœur et d'enthousiasme, il deviendrait un jour un savant. هذه رجعوها la forme ديال discours direct. D'accord? Quelle image le mot savant évoquait-il pour le narrateur? Le narrateur, le mot savant, شنو l'image ديالها في الخيال ديالو؟ اش من image كتصور له في الخيال ملي كيسمع كلمة savant؟ Cette image est-elle présentée de manière valorisante ou dévalorisante؟ يعني هاد ليماج واش هي كتعطي قيمة لداك الشخصية أولا كتنقص من القيمة ديالها؟ Question 7. À quelle activité le petit enfant se plaisait-il l'après-midi؟ هاد الطفل شنو كيعجبو يدير في l'après-midi؟ Relevez un trait physique et un trait moral de l'homme qu'il voulait devenir plus tard. استخرج من النص واحد الصفة جسمية
جسمانية وصفة معنوية ديال داك الرجل اللي كيتمنى يكون في المستقبل. D'accord? Question 8. À votre avis, le petit enfant avait-il raison de faire semblant d'apprendre ses leçons l'après-midi؟ واش حسب رأيك أنت متفق مع الطفل أنه d'apprendre ses leçons l'après-midi؟ Justifiez votre réponse par un argument pertinent. Question 9. Aimez-vous vous préparer aux examens seul ou en groupe؟ واش أنت كتبغي تبريباري les examens بوحدك أولا en groupe؟ Justifiez votre réponse par un argument personnel. D'accord? La production écrite, des points. Donc l'étude de texte, oui, l'étude de texte, 2 points, 10 points, ou la production écrite, 10 points. Sujet, il est évident que les parents doivent aider leurs enfants à prendre la bonne décision concernant leur avenir. Cependant, certains de ces parents vont parfois jusqu'à obliger leur fille ou leur fils à choisir une branche, une filière, une option qui ne convient ni à leur goût, ni à leurs préférences, ni à leurs capacités. Que pensez-vous de ce comportement؟ كاين بعض ضروري على العائلات انها تساعد الاطفال ديالها باش تاخذ لي بون ديسيزيون، القرارات الملائمه اللي كتقرر المصير ديالها، ولكن كاين بعض العائلات التي تجبر اطفالها على اختيار بعض المسارات الدراسيه اللي مختلفه على القدرات ديالهم وعلى الميولات ديالهم. واش انت داكور مع هذا الكومبورتمون هذا او لا كونتر؟ شنو الرأي ديالك في هذا الكومبورتمون هذا؟ Rédigez un texte dans lequel vous exprimez votre point de vue. يكون التكست exprimez votre point de vue à l'aide des arguments et des exemples appropriés. غتعطي des arguments ou des exemples اللي لي مع التكست. D'accord? Sujet سهل. Les questions de texte de l'étude de texte كاملين لي مع le texte de départ. Donc examen à la portée. ندوزو دابا لا كوريكسيون، غيبان لنا بان اكزامان راه ساهل ماشي شي حاجه اللي صعيبه بزاف. دونك نبداو بالكيسيون نيميرو 1. Il y a 4 erreurs d'information dans ce texte de présentation. Corrigez-les, puis copiez le texte. La boîte à merveilles est un roman à thèse publié au XIXe siècle. Le narrateur y raconte la solitude d'un enfant âgé de 7 ans vivant aux environs de Fès. نشوفوا la correction, نشوفوا les erreurs اللي كاينين. La boîte à merveilles est un roman autobiographique, ماشي à thèse. Publié au XXe siècle, ماشي XIXe siècle. هذاك l'erreur الثانية. Le narrateur y raconte la solitude d'un enfant âgé de 6 ans, ماشي 7 ans. l'erreur الثالثة. Vivant à Fès, ماشي aux environs de Fès. يعني هو ساكن في المدينة ديال فاس ماشي في النواحي ديال فاس. دونك 4 ديال لي زيرور ساهلين، غتكون قاري الرومون عارف شنو هما لي زانفورماسيون اللي كاين فيه، انت ربحت نقطة بكل سهولة. La question numéro 2, نشوفوا la question 2 شنو فيها. Répondez aux questions suivantes pour situer ces textes dans l'œuvre. L'enfant a repris goût à l'école grâce. الطفل رجع كيبغي يمشي للمدرسة، شنو السبب؟ السبب هو au changement du décor de مسيد، لأن الديكور الأول كان كيخلعو، دابا منين دارو واحد changement du décor de مسيد رجع عنده داك الرغبة أنه يمشي للمدرسة. على هادشي خصك تكون قاري الرومون واخد عليه واحد الفكرة، لأن يقدر شي أسئلة كدا تاخد فيهم نقاط بساط ولكن غادي تضيعهم إلا ما كنتش قاري الرومون. داكوغ. لا ريبونس نيميرو 2 قلنا في الافون كان كيخاف من مشي للمسيد. علاش؟ Avant, il avait peur du Msid car le فقيه était un homme sévère. لأن الفقيه كان صعيب معاهم، كان كيخلعو. داكوغ. هادشي كامل إلا كنت قاري التكست قاري الرومان غيكون هاد لي زانفورماسيون اللي باينين. تكون قاري غير ريزومي ديال الرومان غادي تكون واخد هاد لي زانفورماسيون. Question numéro 3. Le narrateur apprenait ses leçons pour faire plaisir à son maître. واش صحيحة أو لا غلطة؟ غادي نشوفوا. La réponse. Le narrateur apprenait ses leçons pour faire plaisir à son maître est fausse.
لان في التكست ديبار اللي عطاونا ها لا جوستيفيكاسيون شنو علاش هو يمشي يقرا. J'apprenais chaque jour ma leçon parce qu'il me semblait que mes parents m'en aimaient davantage. كيمشي يقرا علاش؟ لانه كيظن بان والديه غادي يبغيوه اكثر، اولا كاينه اون اوتر كوز بوغ ايفيتي لا باغيت ديال الفقيه، داك العصا ديال الفقيه راه كاينه في التكست دو ديبار. نرجعو نشوفوها ونكملو داك الساعه لا كوريكسيون ديالنا. Voilà, j'apprenais chaque jour ma leçon parce qu'il me semblait que mes parents m'en aimaient davantage. ها هي la réponse اللي قلنا حنا. وكاينه une autre. Et surtout j'évitais ainsi la rencontre avec la lancinante baguette de Konyansi. لأنه كان كيخاف من العصا ديال الفقيه. هادو هما جوج ديال لي كوز غادي تاخد وحده منهم، حيت هما طلبوا لك غير ريبونس وحده، غير جوستيفيكاسيون وحده. داكور. لا كيسيون نيميرو 1 دونك هادي حنا جاوبنا عليها. ندوزو لا كيسيون نيميرو 4. Quel sentiment le père éprouvait-il en racontant à son épouse sa rencontre avec le maître de Msid؟ حتى هادي غنستخرجوها من التكست. La réponse اشنو هي؟ Le père éprouve un sentiment d'orgueil et de fierté. كان فخور وهو كيعاود للزوجة ديالو شنو قال له الفقيه على ولدو ملي قال له غادي إلا بقى غادي بهاد الوتيرة ممكن في واحد اليوم من الأيام يرجع عالم كبير. Le figure de style utilisé pour exprimer le sentiment de peur هي l'hyperbole. نرجعو للتكست ونشوفو علاش قلنا hyperbole. كلشي كاين في التكست. Un vendredi mon père gonflait d'orgueil. ها هو لو سونتيمون l'orgueil. ولكن هما شنو l'expression شنو كانت؟ gonfler d'orgueil، مليء بالفخر. يعني gonfler بواحد صيغة المبالغة. بالغو يعني ليكسبرسيون هنا كتبين لك واحد المبالغه في ليكسبرسيون ديال لو سونتيمون. دونك المبالغه شنو هي فيغور دو ستيل ديال ليبربول. ليبربول كنستعملوا المبالغه بوغ اكسبريمي اون ايدي او لا ان سونتيمون. داكور. نمشيو دابا لا ريبونس لا كيسيون نيميرو 5. Le frère avait assuré au père que si son fils continuait à travailler avec autant de cœur et d'enthousiasme, il deviendrait un jour un savant. Refaites cette phrase au discours direct en commençant par le frère avait assuré au père. Donc, هما عطاونا لا phrase في الديسكور indirect وحنا نرجعوها لأصل الديسكور direct. Donc, le père là ديال sentiment donc ندوزو 5. Le frère avait assuré au père que si son fils continuait à travailler avec autant de cœur et d'enthousiasme, il deviendrait un jour un savant. هذا un discours indirect. خصنا نرجعوه للديسكور ديريكت. شنو أول حاجة خصنا نلاحظو؟ لو فيرب انتروديكتور. لو فيرب انتروديكتور إلا كان كونجوغي أو بريزون قلنا ما كنديروش واحد لو شونجمون في لي طون دو كونجوغيزون. إلا كان كونجوغي في واحد لو طون دو باسي بحال هنا افي اسوري راه كونجوغي او باسي. دونك اش غادي نديرو؟ غيكونو دي شونجمون في لا كونجوغيزون ديال لي فيرب. نجيبو الطابلو اللي كنا درناه في الدرس اللي قبل ديال لي شونجمون في لو طون دو ديسكور ديريكت اي انديريكت. هنا هادي ديسكور انديريكت. دونك غادي نمشيو نشوفو لي طون. هنا عندنا الفيرب الاول كونتينيي هو لو فيرب كونتينيي conjugué à l'imparfait. هذه لا فورم ديال l'imparfait. دونك l'imparfait في الديسكور انديريكت شنو كان الاصل ديالو في الديسكور ديريكت؟ كان بريزون. لو فيرب الثاني اللي عندنا هو deviendrait. لو فيرب devenir فاش مكونجوغي هنا؟ مكونجوغي في الكونديسيونيل بريزون. هذه التيرمينيزون ديال الكونديسيونيل بريزون. دونك الاصل ديالو شنو غيرجع في الديسكور ديريكت؟ غيرجع فيتور سامبل. D'accord. Donc, on dirait transformation de discours direct. Le frère avait assuré au père 2 points. نفتحوا لي كيومي هادو حتى هما راه اسونسيال في لا فورم ديال ديسكور ديريكت. الا نسيتهم راه غتمشي لك واحد بارتي ديال النقطه. سي
ton fils. هنا بعدا هاد كو غنحيدوها لان لو كو هي الباساج من الديريكت لانديريكت، دونك ملي غنرجعو للديريكت راه غاديش تبقى كو. سي سون فيس كانت هنا سون فيس كيهضر كيقول له ولدو، ولكن هنا راه كيهضر معاه ديريكت، ديسكور ديريكت غترجع طون ولدك طون فيس. لو فيرب قلنا هنا كان في لامبارفي غيرجع في بريزون كونتينيو. a travaillé avec autant de corps et d'enthousiasme et il deviendrait conditionnel présent غيرجع لنا futur. il deviendra غادي يرجع un jour un savant ونسدو لي guillemets. D'accord. ندوزو la question اللي من بعدها. La question 6. Quelle image le mot savant évoquait-il pour le narrateur? Cette image est-elle présentée de manière valorisante ou dévalorisante? Donc, la réponse, l'image qu'évoquée par le mot savant pour le narrateur est هذه كاينه في التكست. داك l'image ديال داك لو مو savant كيجي للعقل ديال الطفل un homme obèse à figure très large frangé de barbe aux vêtements amples et blancs. رجل سمين الوجه ديالو كبير عريض عامر باللحية وفيتمون لابس حوايج عراض وبويض. وكاين حتى تما يعني داكشي غتجيب داك ليكسبرسيون من التكست تستخرجها من التكست وتحطها هنا. Cette image est présentée de manière favorisante ou la défavorisante. Normalement défavorisante حيت هو كيقلل من داك الصافون. بالنسبه ليه صافون ماشي شي حاجه زوينه، حيت هو طفل ديال 6 سنين كيشوف صافون هو واحد الراجل غليظ عنده اللحيه وجهه كبير حوايجو ماشي زوينين. بالنسبه ليه هاد ليماج راه ديفالوريزونت كطيح من القيمه ديال داك العالم. على داكشي هو ما باغيش يكون عالم باش ما يكونش قبيح بحال هاد ليماج اللي عنده في الخيال ديالو. D'accord. Nous avons la question 7. À quelle activité le petit enfant se plaisait-il l'après-midi? شنو كيبغي يدير في l'après-midi؟ شنو هي l'activité اللي كيديرها؟ ونستخرجوا من التكست دو تري، واحد تري فيزيك و تري مورال ديال لوم اللي كيحلم يكون من بعد. D'accord. Donc l'après-midi le petit enfant se plaisait de rêver. كيبغي يعيش داك الأحلام ديالو ويخرج من الحدود ديال المدرسة اللي خصها الالتزام والانضباط. هو كيعيش داك الأحلام وكيحلم بشنو غيكون في المستقبل، داك لوم الراجل اللي غيكون في المستقبل. داكوغ. دونك هنا غنستخرجو لي تخي ديال هاد البيرسوناليتي اللي باغي يكون هو في المستقبل. دو تري فيزيك و تري مورال. لو تري فيزيك روبوست، هو كيتصور راسو انه غيكون واحد الرجل قوي بدنيا، هادي تري فيزيك. تري مورال لو كور ديبوردون دو توندريس، القلب ديالو حنين وهجيش. دونك هادي تري مورال لو كور ديبوردون دو توندريس. كاينين صفات اخرين، المهم غتستخرج من النص جوج ديال الصفات، وحده فيزيك وحده مورال. Question 8. À votre avis, le petit enfant avait-il raison de faire semblant d'apprendre ses leçons l'après-midi? Justifiez votre réponse par un argument pertinent. هنا كيبقى الحريه. هاد لي دو كيسيون 8 و 9 ما كاينش واحد لا ريبونس بريسيز اللي تبعها. الحريه ديالك غادي تعبر على الراي ديالك بواحد الطريقه اللي بيرتينونت، تعطي دي زارغومون، تعطي دي زيكزامبل بطريقه يعني بسيطه. ما تحاولش تجيب دي زارغومون اللي ماشي اديكوا مع لا كيسيون، ويكون واحد التعبير اللي بسيط وصغير وارغومونتي. يعني ما تعطيش ما تقولش غير جو سوي داكور افيك صافي، لا علاش tu es d'accord avec علاش tu n'es pas d'accord علاش. دونك ديما كتجاوب كتعطي لوبينيون ديالك وتعطي من بعدو واحد لارغيومون اولا جوج. نفس الشيء في الكيسيون نيميرو 9. aimez-vous vous préparer aux examens seul اولا en groupe؟ واش انت كتبغي تخدم seul اولا جروب ولا في en groupe في لي زيكزامان ديالك؟ غادي تقول je préfère me préparer aux examens seul الا كنت كتبغي بوحدك، اولا en groupe الا كنت كتبغي تخدم en groupe. ايوا تكتب داك الساعه لي زارغومون ديالك. بوركوا؟ باسكو تا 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 تا. غتكتب علاش. الا كنت سول باسكو j'appréciais de travailler dans un contexte de concentration et de calme et de. الا كنت كتبغي سول. كنت كتبغي جروب
غتقول parce que le travail en groupe permet d'avoir un contexte d'échange et de collaboration et voilà كتعطي des arguments تقدر تعطي des exemples concrets مهم كيكون داك التعبير ديالك concret وما كاينش des erreurs و les arguments يكونوا pertinents وداك الشيء يكون يعني صغير ماشي ضروري طوال في التعبير يكون دو فراز لي بيان ديفيني بريسي كوريكت في لا لونغ ديالهم وان شاء الله تكون لا نوت كامل عندك ان بوان هنا 0.5 على لا ريبونس و 0.5 على الجوستيفيكاسيون 0.5 على الريبونس 0.5 على الجوستيفيكاسيون. D'accord, la production écrite, la même chose. La production écrite, عندك sujet هنا اللي قريناه. Il est évident que les parents doivent aider leurs enfants à prendre la bonne décision concernant leur avenir. Cependant, certains de ces parents vont parfois jusqu'à obliger leur fille ou leur fils à choisir une branche, une filière, une opinion qui ne convient ni à leur goût, ni à leurs préférences, ni à leurs capacités. يعني من الضروري أن الوالدين يعاونوا الأطفال ديالهم في اتخاذ القرارات، ولكن كاين بعض الوالدين اللي يفرضوا على الأطفال ديالهم الاختيار ديال لا برونش وديال لا فيليير، مع العلم أن واخا تكون داك الاختيار ما كيتوالمش مع القناعات ديال الطفل ومع القدرة، حتى القدرة ديال الطفل ما يقدرش يتبع داك لا برونش، ولكن هما كيفرضوها عليه. واش نتا داكور مع هاد الكومبورتمون أو لا ني با داكور؟ Que pensez-vous de ce comportement? Rédigez un texte dans lequel vous exprimez votre point de vue à l'aide d'arguments et d'exemples appropriés. غادي تعطي البوان دو في ديالك مع دي زارغيمون ومع دي زيكزامبل. لي كونسيني اللي عطينا هنا لو ريسبي دو لا كونسيني se conformer à ce qui est demandé dans le sujet. إلا جاوبتنا غير على هاد السوجي عندك ان بوان، ما خرجتش ما درتش اور سوجي راه عندك ان بوان بعدا. إلا كانت لا ستركتور ديال لو تكست ديالك انتروداكسيون ديفلوبمون كونكلوزيون هاد دو بوان انت خديت البوان الثاني. إلا كانت بريزونطاسيون دو تكست فيها لي كتحترم لا لينيا كتحترم لي باراغراف البونكتواسيون الماجيسكول عندك بوان اخرى، انت خديت 3 بوان غير على لا فورم، بقات لك 7 بوان كيف في لا ديفيرونس pertinence des arguments et emploi des liens logiques ou la correction de la langue construction de phrases orthographe vocabulaire approprié. يعني بهذا الشيء كامل عندك 3 بوان على لا فورم 7 بوان كدير لا ديفيرونس. الا كان النيفو ديالك في الفرونسي زوين وتكتب واحد دي زارغيمون بيرتينون لومبلوا دي ليان لوجيك غادي تاخذ شويه دي بوان زايدين. ما كديرش دي فوت دورتوغراف، الكتابه ديالك زوينه، الخط ديالك زوين، عندك دي بوان سور بلوس. ولكن الا كان عندك مشاكل في هذا الشيء حاول هاد 3 النقاط ما تضيعهمش ديال لا فورم، ما تخرجش على السوجي، درنا انتروداكسيون ديفلوبمون كونكلوزيون ودرنا لي زالينيا باراغراف احترمهم بقى ترجع للسطر ديما بونكتواسيون ماجيسكول عندك 3 بوان وما تطولش في الافكار، فكره قصيره جمل قصار فيرغول تسالي الجمله بوان باراغراف يكون فيه 3 لين 3 لين ما تطولش بزاف وان شاء الله يكون كلشي بسيط. والامتحان كما شفنا ماشي شي حاجه اللي صعيبه، يعني بنادم خصو يحاول يماكسيميزي لي بوان باش يساعدوه من بعد في الامتحان الوطني، لان عارفين الجهوي ما كتحتاجوش هذا العام ولكن كتحتاجوه العام الجاي. نتمناو يكون الشرح بسيط وصلنا لكم الفكره وبسطنا لكم الامور، ونتمناو ان شاء الله التوفيق للجميع، ونتلقاو فيديو اخر اللي نحاولوا نشرحوا فيه اشياء اخرى. والى اللقاء، شكرا.